میکر بلوچی۔ واجہ غنی پہوال صاحب، ما ترا وتی اے دیوان ءَ وش اتک کنیں، وتی منتوار ایں کہ تو مارا وتی گران بہائیں وھد ءَ چہ وھد دات ءُ گوں ما ہم نیاد ءُ ہم دیوان۔ منتوار واجہ۔ پہوال صاحب، تئی گونگیں یک کوہ بالادیں مردمے کہ آ لبزانک ءِ پڑا آئی ءِ وتی یک مزنیں بستارے ءُ ارزشتے۔ منی کرا چوشیں سوال یا جستے نیست کہ تئی قد ءَ رست کت بکناں، بلے پدا ہم رسم دنیائی کہ ما لبزانک ءِ ادب ءِ نودربر ایں۔ ادب ءِ لبزانک ءِ باروا من تو کمو جیڑیں، کمو ہبر کنیں، کمو گپ رپ کنیں۔ ما گندیں کہ تئی شعری دپتر سنجاپیں رولا کہ 2013 ءَ چاپ ءُ شنگ بی، چونائی ءَ و تو شاعری 980 ءِ زمانگ ءَ ایشی چہ پیسر کس نبشتہ کنگ ءَ، شاعری کنگ ءَ۔ راست ہے، ہاں۔ گڑا اے سبب چی کہ انچو مدت ءَ چہ پد غنی پہوال ءِ کتاب کہ چاپ؟ گپ ایشی کہ ما و چونا بلوچ قوم ہما ردی گال ردے کہ جت ءُ پتیں قوم ایں۔ جت ءُ پت مطلب واریں، بزگیں، کسانی ءَ چہ معاشی مسئلہ مئے اصل بنیادی مسئلہ ہاں۔ چوریں چک پدا بیتی، من 4 سال ءِ وجہ بیتگاں، من پت وفات بیتا۔ نی اندازہ بدیاں کہ یک چکے 4 سال ءَ بی، ای پت وفات بی، آ چون ردی، چون وانی، معاشی ضرورت ءَ چون پورا کن۔ اے انی آ تفصیلاں روگ ءِ ضرورت نہ، بلے نی اندازہ جت کنے کہ آ منی چونیں مشکلیں وقتے بیتا۔ بلے الحمدللہ ما سروائیو کتا۔ وتی قد ءَ وترا وانینتا ہم، و شریں مردماں گوں سنگتی و نزدیکی کتا، آں چہ در برتا۔ ما بندات چہ لبزانک ءَ اے واسطہ کت کہ تئی بازیں انٹرویوزانی گپ و تران انت، توکا کہ استیں، تو اے چیزانی بابت ءَ گوشتا، بلے تو کہ وتی کسانی ءَ چہ بندات کو، گڑا پدا من تئی کسانی ءِ نیمگ ءَ گڑا یک جستے ایڈ کناں ترا۔ بلے۔ غنی پہوال ءِ کسانی چون گوستا؟ غنی پہوال ءِ کسانی وش اوں گوستا، وش نہ گوستا، سک خراب اوں گوستا۔ وشی واسطہ کہ چک آزات ایں۔ بلے کمو جیڑان تاں، شدیگے تاں، بلے پدا ہم ریلیکس ایں۔ کموکے لیبے کاں، درستاں بے حال بی۔ بالکل، بالکل۔ مزنیں مردم جیڑی۔ نی مارا ادا ماحولے رستا، ما چک بیتگیں، اور بیتگیں، اے جاہ تو نشتگے، ہما کسانیاں ہم آتکگیں ادا۔ ما نی ادا نشتگاں، من وتی کسانی یاد آئے گئے۔ و ہما فوٹو است منی کرا۔ نی اے چیزاں ما کلپٹنا شتگیں۔ جی۔ گارڈنا شتگیں، دگہ جاہاں شتگیں، اور بیتگیں، 10، 12، 15 بچک۔ تو وتی آ گم و گڈتی پریشانی چو نہ مارتگاں، بلے سک بزگ بیتگیں ما۔ سک آ چیز کہ ما لوٹتگاں، مارا نہ رستگاں۔ وانگ گڑا چون بوتا تئی کہ در سک، سک بزگی سرا بیتا جا۔ سک بزگی سرا۔ کسانی تو وتی میتگا ونتا؟ آؤ، ما ہمدا ونتا۔ ادا کراچی ءَ؟ آؤ۔ کیا مسری ءَ؟ من دا ہشتا ونتا۔ اچھا، تو ہشتا۔ من دا ہشتا ونتا۔ من وتی انٹرویو تا ہم گوشتا۔ بلے الحمدللہ مرچی پی ایچ ڈی والا کایاں مارا چہ مشورہ گراں۔ یہ اللہ، ما وا ہچی نہ چہ بلائیاں۔ بلے اللہ مہربانی پدا ما ہما گپ سرا کائیں کہ ہما شریں سنگت کہ مارا دست کپتاں۔ اے درو ہمانی ماحول ءِ، آنی سر و سوج ءِ برکت ءِ، مارا شریں شریں کتابانی وانگ پرمات، مارا شریں شریں چیزانی اسٹڈی پرمات۔ او ما چہ کسانی ءَ کہ ہما نیمگا شتیں، دا روچ مرچیگا گڑا پدا بیرا نہ کتا۔ مطلب لبزانک ءَ گوں ہمگرنچی، ہمگرنچی وانگ۔ وانگ، شریں وانگ پدا۔ چونیں کتاب ونتا یا ترا کسے اے وہدا کہ تو وانگا ترا کسے سکین داں کہ ہاؤ، مارا اے سنگتا، مئے سینئریں سنگتاں، مئے سینئر سنگت دلپاک بیتگاں، مئے ڈولیں نادراہ نہ بیتگاں۔ بچے ما وتی گونڈوانا گپاں یا کسترینا کہ مارا فالو کنگا ایں، ایمانداری سرا نہ گوشیں کہ مارا گوشگ لوٹی۔ بچے من تچکیں گپے جناں۔ درو منی سنگتاں درو قابل احتراماں۔ پہ ما یک کسے بھی چوش نہیں کہ من بگوشاں کہ ما یہ زنگا جناں۔ نہ، گپ اے نہیں۔ بلے لہتیں قومی مسئلہ آں کہ افیکٹ آنی اثر قومی مسئلہ سرا رو، نوکیں نسل مارا فالو کنگا ہے نا۔ ہرچی پاوال کنگا ہے، اوشی شر کنگا ہے۔ ہرچی پاوال گوشگا ہے، شر گوشگا ہے۔ اینی منی گڑا ذمہ داری یہ بلائیں بھی۔ صرف منی پرسنل معاملہ ہے نہ بھی گناہیا۔ من قومی یک نمائندہ حیثیت ءَ آئی دیما گپاں یا یہ سر سوجاں۔ یلا گڑا اے لبزانک کہ مئے ہرچی مزنیں مزنیں چیدگاں مئے کرا پشتا کہ ہما نودربراں، بلائنڈ فالووراں کہ انچوش کستے۔ ہاں، ما ہمے گپے نیمگا کہاں۔ پدا ما گپا کناں، ما کسی ذاتی یا چیئے، منی واسطہ قابل احترام آں۔ پہ ما سک شر آں، چو برات ڈول آں۔ مثال ہے بشیر بھی شر، قاضی بھی شر، منیر بھی شر، یا اللہ بخش صاحب بھی شر۔ جی، جی۔ انچو مہر کشاں منا داتا و دگراں نہ داتا۔ راست۔ بلے پدا من کہاں وتی گپا، قومی ذمہ داری ہوں ہستاں نا۔ من صرف گنی نہ ہاں، من پاوال ہاں۔ پاوال مینز یک قومی، یک زبانی، یک لٹریچری نمائندہ۔ یس، یس، نمائندہ۔ ہاں۔ نی من کہ گپ جناں، مانا اے گپ منی ذہنا بہ بی کہ من ایز اے نمائندہ گپاں، مردم منا فالو کناں۔ اچھا، رائٹ۔ نی تئی گپے نیمگا کاں، کم کہ ٹچے دیاں۔ جی، جی۔ مستریں خرابی مئے ایشیں کہ ما گروپانی آماچیں، اے گروپی سیاست ءِ وڈالاں شتگیں ما۔ من دزبندی کناں درستاں یک یک ہمینچو منی سنگتاں دوستاں، اللہ ءِ نام ءَ یار شمارا حاجت نہیں چیزے بھئی۔ ہاں، ہاں۔ منا اللہ بشکا، قاضیا، منیرا یا بسم اللہ، اشاں یا دادا یہ چیزانی حاجت ہے؟ انا۔ یار اشاں چی بالا بے۔ مطلب کہ تو ہمیں گروپ بندی ہے۔ اے گروپ ءَ، اے چیز ءَ اشاں چی بالا بے۔ یار، چی قاضی صاحب ما انٹرویو کنگا تا ہمیں گوشگا کہ ہاو، اے چیز است۔ اے است۔ ما محسوس کریں۔ بلے ما ریسرچ کتا سر ایشی سرا باقاعدہ۔ اچھا، اشانی سوب، من بلکہ ما ایشی واسطہ نظریاتی لیکہ ہی اختلاف انا، انا، اے بلوچ سائیکو ہیں۔ اچھا۔ اے سائیکو منان و من بس۔ ہر چیزے بھی منی دائرہ بھی بھی۔ اے نادراہی ہے، من سیدھا گوشیں، اے نادراہی ہے۔ اے صحت مندیں رجحانے نہیں۔ او منی ڈولیں مردم یک نادراہی وتا بہ رودینی، گڑا پما وہ شریں گپے نہیں نا۔ منیر مومن تئی شاعری ءِ کتاب سنجاپیں رولہ ءِ پیشگال ءَ نبشتہ کن کہ پہوال ءِ شاعری ءَ منا ملائی چکاسے دور داتا کہ من پہوال ءِ سرا نبشتہ بکناں، من سکیں نزیکی مردم، بلے من حیران آں کہ پہوال ءَ وتی بنداتی زمانگ ءِ شاعری وتی۔ او تئی، تو شروع ءَ گپ جا، ما اے گپ شموشت۔ شروع ءَ ما شاعری چمدا بندات کتا۔ من پیسریگیں وتی گند ءُ ننداں تا آئی گپا را پدر کتا، چیرے نہ دیاں۔ صحیح۔ مئے ظفر کریم شاعری ءَ چہ ما سینئر ایں۔ او ایشی ءَ ہما زمانگ ءَ بہترین اردو شاعری کتا، بلوچی کتے، بلے اردو شتر بیتگ انت۔ صحیح۔ اور آئی انگت تک شتریں شاعری ہما زمانگ ءَ گیں۔ رندا منی جندا نئیتا بارے نہ لکھتگے، چون بیتا، آئی نی مسئلہ من نہ زاناں۔ او۔ بلے گیشتر ہما دور شاعری ہاں لکھتگے ایر بیتگاں۔ نی بگندے یکے کپے رندا لکھتگے۔ صحیح۔ تو لہتے مردم پدا بریک بی، چونکہ مئے واجہ ظفر، ہدا مردیگیں ظفر ءَ، ظفر علی ظفر ءَ، آئی چندے شاعری تا ہما زمان، بلے بہترین شاعری تا۔ مئے ظفر کریم ہم باز جوان شاعری۔ گڑا تو وتی بنداتی زمانگ ءِ شاعری من الگ من دوست نہ بیتاں۔ اچھا، دوست نہ بیتاں۔ من دوست نہ بیتگاں۔ من تک وہدے کہ چو نسخہ حمیدی آئی وڑا ترا یاد ہیں، تئی جند ما گپے جنا، تو تربتا تے ٹیمتا تا دکانی آ۔ جی ہاں۔ یک شعرے باریں گشندگی ءَ لوٹ ہے، باریں دگری ءَ یا جائے چاپ بیتگا، تو آ شعر ءَ را پاریزتگا۔ گڑا ما اتکاں تو گویا پاول صاحب تئی شعر ہیں۔ اڑے من گو سوچ شیا۔ تو گو یار تئی شعر ہیں، تئی ملکت ہیں، تو چیئے شعر گوش سوچ۔ من لکھتا بلے منا دوست بیگا نہیں۔ منی وتی اندری گوشاں نا، ہر شاعرے تا وتی یک نقدکاری بی۔ صحیح، صحیح۔ منی نقدکار سکی ترندینے بوتا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ گڑا چو یا وہدی بی کہ پدا چو ہمیں غالب ءِ گپا اتاں کہ غالب ءِ بازیں شعرے کہ استیں، ریجیکٹ کنگ بوتا، بلے یا وہدی پدا نسخہ حمیدیہ کہ چابی آئی ریجیکٹڈ شعر پدا کہ استیں دیما کایاں چو۔ کر آوا غالب بیتا یار، یہ پاوالکیں بزگ۔ نی غالب ءَ پاوال ءَ مسئلہ چے مکن۔ تئی ہما کہ شاگرد یا تئی فالوورز یا تئی وانوک بوتکا کہ چیزاں پاریزاں، تئی چکے کسے نہ، آ بیتکا، خیر، آ ریکارڈ ہے۔ ایکدم زیان تو ہمیں گپ جتگا کہ بابا، تئی ریکارڈ ایشی گار مکن۔ ریکارڈ و بایدیں گار مبی، بلے ایشی کہ منی گار کتگاں۔ منی کرا نیستاں۔ نی کجا شکاری ہے؟ ما کہ استیں سنجاپیں رولہ کہ وانی، آئی بندات کہ استیں، نظمی چہ بندات کہ آ زگریں بلوچی ءِ، آئی روانی، آئی ربط، آئی تہ گیشتر شاعری تو کہ گندگ بی، اون ءِ زگری و ہنی تر۔ ہاں۔ پہوال شاعری ءَ کہ ما وانیں، آئی توکا ما گندیں کہ وتی عہدی شاعری ءَ گوں ہمگرنچ ایں، آئی وابستگی، آئی ہمگرنچی سک باز محکم ایں۔ ما اے جست کت کنیں کہ پہوال چہ عہدی شاعراں گیشتر کیا متاثر بوتا و آ کستیں آئی نبشتہ کنگ ءِ عہدی رنگ ءَ؟ بندات اول من ترا اے بگوشاں کہ منی جند ءِ لوگ ءِ زبان سک زگر و لٹریری زبانے بیتا۔ مئے مستریں، مئے ناکواں بیتگاں، مستریں بیتا، پت وفات بیتا۔ اشاں گیشتریں کلاسیک پہ دل یاد بیتا۔ جی، جی۔ و گپ گپ سرا ہمے شعر اش ونتگاں۔ چہ کسانیا ہمے شعر، بچہ چکارا ہر چکے بی بی۔ کسانی یک چیزے آئی ذہن، آئی میموری، آئی شعور و لاشعور تا جاگہ کاں، آ زندہ بر در نئے۔ گڑا آ زندگیں چہ ہما ویبا، ہما نیمگا، ہما ویا رو۔ نی اے ہما چیزاں کہ مئے تہا جاگہ بوتگاں، ما کہ سر چست کتا، ما ہوں پدا وتارا ہما نیمگا برتا۔ پدا وتی تحقیق، پٹ و پول کتا، کتابے، چیزے، شعرے گوش داشتا، وتی ہما لوگ ءِ زبانا را اشکتگینا گیشتر پختہ تر و لٹریری جوڑ کنگ ءِ جہد کتا۔ بچہ زبان ہر چیز وتی زمینا چہ رودی، وتی روتگا رودی نا۔ جی، جی۔ و روتگا رودگ لوٹی۔ جی۔ روتگا کہ رودی گڑا اصلا یلہ نہ کن۔ ہمائی ءَ را نوکتریں رنگ داں، نوکتریں شکل داں، نوکتریں مانا درکشی، ہمائی ءَ چہ نوکتریں تراکیب جوڑ کن، بلے آئی ءَ یلہ نہ داں، آئی ءَ چہ نہ سدی۔ و من اے کوشش کتا کہ من چہ آئی ءَ مہ سداں۔ نی من نزاناں من چہ ادا سوب منداں نیاں، آئی ءَ نی منی نقدکار و منی ادب فیصلہ ءَ بکن۔ بالکل۔ ما پدا کائیں دگہ یک تئی جوانیں تجربہ یے نیمگا۔ بچار ما اگہ صنفانی گپا جنیں، بلوچی ءِ غزل بہ بی، آ کہ استیں اصل ءَ بلوچی ءِ و نئیں، دستونک بلوچی ءِ نئیں۔ بلے جاہے کتا بلوچی مرچی جاہے کتا، بالکل، بالکل، بالکل۔ تئی گوں منیر صاحب ءِ یک تجربگے ما گندیں، تئی کتاب چاپ بی، منیر صاحب ءِ ہمے زمانگ ءَ چاپ بی، درین ہنکین، ردانکی لچہ۔ ہاں، درین ہنکین، آئی ءِ پیاپیں لچہ ءِ پتو نا۔ پتو، ہاں۔ یک روچے تو سوشل میڈیا گلگا ہم کنگا ات کہ مطلب یک کتابے چاپ بوتا، یہ سرا ہبر بی، پرچا ہبر نہ بوتا۔ اے شریں سرحالے۔ چونیں تجربہ یے؟ اے شریں سرحالے۔ منی چرے کم پوسٹا ورنا پدا نہ، مئے کرا مخلوق اشتاپے نا۔ جی، جی۔ نہ جیڑا کہ اے پیریں مردے گپا چے وجہ کنگا ایں۔ ایشی پشت وجہ ریزن چی آں؟ منی وہ چار پنچ کتاب چاپ بیتا، من یکی گلگ کتا۔ من نہ کتا، من ہچ بر نہ کناں۔ صحیح۔ من ضرورت نہ۔ جی، جی۔ من ادا ای گلگا پہ وتی ذات واسطہ کنگا نہ آں۔ یار، یک نوکیں صنفے، ہما صنفے کہ مرچی دنیا تا موسٹ پاپولر ہیں۔ اور دنیا، مئے زانتکار یا اے پاکستانی زانتکار نہ گوشاں، دنیا ءِ بلائیں بلائیں دانشورانی گوشگ ہمیش ایں کہ مستقبل شاعری نثری نظم ایں۔ گڑا ما پرچہ وترا پشت بگیجیں بابا؟ اے غزل ءِ جاگہ گپت کت کاں امکانات است؟ آ گوشاں بھائی، درستیں شاعریاں آخری ءَ گار کن۔ دنیا دیما روگا ایں، دنیا نہ اوشتاتا و پشتا روگا نہ ایں۔ پابندیاں چہ، ہر ڈولیں غیر ضروری پابندیاں چہ ادب ءَ را آزاد کنگ لوٹگا ایں۔ و نثری نظم ہمے سوچے، ہمے فکرے، ہمے ارتقا ہے، یک دیما اتکگیں شاعری ہے۔ منی زبان، منی ادب پرچہ ایشی ءَ چہ سپار بہ بی؟ تو حالانکہ منا چہ پیسلہ نبشتہ بیتا، نثری نظم مئے گوادر سنگتاں لکھتا، و منی خیال ءَ ہما برچن چنال کہ مراد آوارانی ہے۔ برگسٹن چرا کہ اشرف سربازی۔ اشرف سربازی ہے۔ اشرف سربازی و یک ٹی وی پروگرام یا گوشی کہ ہمودا عطا شاد نندوک بی، عطا شاد کہ استے گوشی کہ بندات کہ استیں زا من وارتگاں وھدے کہ استیں ندا دستا شہار دا کہ اشرف سربازی کہ استیں، ہاں۔ اشرف سربازی دو کہ استیں۔ ہاں۔ گڑا مطلب اے بلوچانی توکا عطا شاد و اشرف سربازی، اے مطلب موجداں یا شاید اے نوکیں رجحان موجداں۔ آنی دیم، ہما دیما آورتیں کارے مرچی نی پختہ شکلی دیما اتکا۔ تو شاعری مطلب شعوری صورت، مطلب ایشی سرا یا کنگ واسطہ یا؟ ما انچو کہ گپ جناں، من کہ ایشی بارہ اسٹڈی کتا، ما شریں شریں نثری دنیا ونتگاں، ترجمہ ونتگاں، اردو ءَ شریں نثری نظم استاں، آ ونتگاں۔ چرتا یاری زبردستیں چیزے۔ مرچی دنیا فکری، نظریاتی و معاشی و سائنسی ہمینچو گچ پچے آماچ ایں کہ آ شاعری ایشی ءَ را درانگاز سرجمی کت نہ کن۔ آ پابند ایں۔ آئی وتی لمیٹڈیں دائرہ اے۔ آئی ءَ چہ تو درکپت نہ کنے۔ اے ترا وسیعیں پڑے داں۔ شاہگان ایں۔ تو اے مرچی ضرورت ایں، اے پیلاکا۔ منی قوم انچو مسائل و جیڑانی آماچ ایں۔ منی خیال ءَ منی کش گورے قوم انچو نہ ایں۔ گڑا تو منی نظم وان بچہ چون درانگازا کنگا ایں۔ اردو والا حیران آں یار، پریشان آں۔ ما کائیں تئی اردو شاعری نیمگا پدا کائیں۔ حالانکہ ہمیں بلوچی ترجمہ آں۔ اے گیش کم، باز کم بلوچی اردو ءَ لکھتا، نبشتہ کتا۔ گیشتر منی دریں ننکین ترجمہ آں، واجہ ما بلوچی ءَ را انٹروڈیوس کنگا آں اودا۔ او سنگت گلگ کناں کہ تو اردو چیا کنگا ئے؟ جست ما پدا دیما کائیں ترا جست کنیں۔ کلاسیکل شاعری سرا واجہ پہوال تئی مزنیں نگاہ ایریں۔ چونکہ تو بلوچستان ءِ انچیں دمگے ءَ چہ سیادی دارے کہ چپ و چاگرد ءَ بلوچی ایں۔ اے امکان است کلاسیکل شاعری بابت ءَ ما جیڑیں کہ اے 14می، 13می یا 15می صدی ءَ کہ مارا دست کپتہ، دگہ ہمینچو شاعری ہا کہ استیں وہد ءِ ہارا برتگ و گار بوتگ و آ چم مئے کرا سر نہ بوتگ، چنچو امکان تئی ہیالا است؟ سک باز امکان ہے واجہ۔ تو کہ آدی شاعری ءَ چارے، گیش ءَ گیش 600 و 700 سال ایں۔ 600 و 700 سال زبانانی، ادبانی تاریخ ءَ ہچ نیاں۔ اچھا، دومی گپ، تو ایز اے نقد، ایز اے زبان زانت، آ زبان ءَ بوان۔ چنچو پختہ زبانے، چنچو پختہ شاعری ہے۔ زگریں۔ تو ظاہر ہے کہ یک روچے، سالے، 100 سالہ و جوڑ نہ بیتا نا۔ ایشی ءَ یک پروسیسے پشتا ہستیں۔ اگاں مہ بیتاں، اے جاگہ، اے مقام ءَ سر نہ بوتگاں نا۔ نی آ گاراں، اے مئے مستریں بدبختی ہمش انت۔ مئے ہسٹری، تاریخ اوں گاریں و مئے ادب اوں گاریں۔ اے تئی مطلب، اے بلوچ ءِ جند ءِ ایوکا اسکالر، ایوکا دانشور، ایوکا شاعر انت نا، گڑا اے عام بلوچ ءِ اوں بیگانگی کہ وتی زبان ءَ وہاں نہ پاریزتگاں یا آ ٹیم ءَ اے مارشت نہ بوتگ؟ بچا آیاں آ زمانگ ءَ شاعری صرف واقعاتی کتا۔ یک واقعہ بوتا، چونکہ چاکر ءُ گوہرام ءِ جنگ بیتا، چونکہ بالاچ ءِ واقعہ بیتا، اے بلاہیں واقعہ آ زمانگ ءِ دور ءِ حساب ءَ بیتگاں۔ تو اشان سرا شریں شاعری ہوں بیتا۔ نی مہلوک ءَ واقعہ نسبت ءَ چہ تاریخ آتا یک چو چو بیتا، بالاچ ءَ چو کتا، شعری شکل ءَ آئی ءَ را یاد داشتا، یاد داشتا، پاریزگ بوتا۔ چوشیں واقعہ ظاہر ہے کہ پیسرا ہم بوتگاں، بلے آنی کرن و باری دور ءَ جتا، آ مہلوک، آ مردم مرتگاں۔ انی مارا اے نوکیں ادب ءَ مئے کلاسیک ما پاریزتا با۔ اگاں اے نوکیں ادب مہ بیتیں، نبشتہ مہ بیتیں، اے 60 سال ءَ تئی ہیالاں اے شاعری مرچی ہمے شکل ءَ دل ءَ آ مردم مرتگ اتاں، گار بیتیں، پش نہ کپتگ اے شاعری۔ شمارا سینئریں شاعراں چہ ابید نوکیں نسل کہ نبشتہ کنگ ءَ، نوکیں پدریچ نبشتہ کنگ ءَ، گڑا آ وتی کلاسیک ءَ گوں آئی ءَ ہمگرنچی شما چون گندے؟ واقعی کنگ ءَ، یہ پدگیری ءَ کنگ ءَ، رندگیری ءَ کنگ ءَ؟ ادا دو گپاں۔ یکے لہتے مخصوصیں نوجواناں آ اسٹڈی کنگ ءَ انت۔ آ بلے چندیاں، کم آں۔ عمومی صورت ءَ نہیں۔ آ چو سرسری، بلکہ سرسری وانگ بچہ وانگے نہ۔ وانگ وتی آداباں، وتی پدا سائنسی طریقہ آں۔ تو آئی ءَ چی ماخذ چی کنے؟ او چون کت کنے؟ اصل چیز وانگ و نہیں نا۔ صحیح، بالکل۔ تو آئی ءَ چی حاصل چی کنے و چون کنے؟ ای دو مستریں اہمیں سوالیں وانگ ءِ وانش یا مطالعہ۔ و مئے کرا گیشتریں مردم ہمے دوئیں سوالاں نہ زاناں و ما ہچبر مستریں مردم اے سوالاں وتی کس نہ سرپد نہ کنیں۔ و بازیں مئے وانوک اے گوشگ کہ ما بوانیں چی؟ بوانیں چی پدا؟ آ بزگ انگت کہ نہ زان ما چی بوانیں۔ اے انگت رندی گپے کہ چون بوانے، چطور بوانے۔ و آئی ءَ چی ماخذ چون بکنے، آئی ءَ چی حاصل چون بکنے، آئی ءَ وتی تا ہضم چون بکنے۔ پدا آئی ءَ را نوکیں شکلی ءَ چون بکشیں۔ اے یک عملے۔ و مارا ایشانی سرا گپ جنگی ایں۔ ما نشتگیں فیس بک ءَ، ما اے چیزانی چی نہ کنیں، چکی چکی گپانی سرا گھنٹہ گھنٹہ گپ جنیں۔ وہد زوالی۔ وہد ءَ چی زوال کنگا ہے؟ ما اصلا سنگتی بنائینگ زیادہ حبداریں۔ ما لوٹیں ما پاپولر گیشتر ببیں۔ ما لوٹیں مردم من دوست گیشتر بدار، مئے ترجیحات اشاں۔ پاپولرٹی گڑا یک بلاہیں نادراہی نادراہی ہے نا، ما ہمیں گپاں نا۔ یہ گروپنگ بھی ہم اصل سبب وہ ہمیں پاپولرٹی ہے نا۔ ہاں، ہاں۔ ما پدا کہ کلاسیک ءِ چونکہ بابت ءَ گپاں، تئی گوہریں دانک مئے گوشداروکانی، نودربرانی واسطہ یقیناً باز قیمتی آں۔ اول مئے کرا کہ ما رزمیہ جنگی شاعری ءِ گپا کنیں، اودا لہتے گیشتر شاعری ءَ کستے شے شولان ءَ گوں ہمگرنچ کناں۔ اے شے شولان ءِ باروا تئی جند ءِ معلومداری یا شے شولان، شے عیسیٰ، شے کلان، اے نام آں۔ نی چونکہ مئے کرا تحقیق ءِ پڑ و ہالیگیں ہرکیں۔ کسا چشیں تحقیق ءِ پٹ و پول ایشانی بارہ ءَ نہ کتا کہ ما سرجمی ءَ چیزے گوشت بکنیں۔ بلے ہمے نام مارا اتکگ چہ پیریناں سر بوتگ، بلے ایشانی شعر کجا؟ داں شعر نہ باں منی کرا، من چون گوشاں شاعراں؟ من دگہ یک نامے چہ وت گڑاں۔ اڑے پلان نامے شاعرے بیتا، بلے شعر نے، گڑا تو آئی ءَ قبول کنے؟ بلکیں بیتگاں، ما انکار نہ کناں، بلے شعر کہ نیستاں، گڑا ما گوشیں نیستاں۔ گڑا اے شاعری کہ مطلب اے کلاسیکل شاعری ہیں، ایشانی ہاں، ہاں، نبشتہ کار من تئی گپا یک ایڈے کناں۔ جی، جی، جی۔ بسم اللہ یک زمانگے ہمے گوشتگا کہ شے کلان، اے شاعری درو شے کلانا کتگاں۔ من گو یار، اے تو انچو تہاروکی ءَ چم بند کتگ ءَ چگلے دور داتا نا۔ ہاں، ہاں۔ تو کجام دلیل ءِ بنیاد ءَ گپ ءَ جنے؟ تئی کرا دلیل چی آں؟ وقتی کہ ما زباناں چاریں، زبانانی تراکیب ءَ باریکی سر چاریں، یک شعری ءِ دومی شعر ءَ چہ باز فرق ایں، دگہ زبانے آ دگہ زبانے، تو صاف زانے کہ اے دگری ءَ گوشتا، آ دگری ءَ۔ تو یار ادیبی تو چی چشیں بلائیں بلنڈر کنے؟ چو نہیں، اے بوتی نہ کن۔ اگاں اے نوکیں زمانگ ءَ کلاسیکل شاعری ءِ سرا کہ اگاں پٹ پول کنگ بہ بی یا چار تپاس کنگ بی، آ کجام کجام رہبنداں کہ غنی پہوال صاحب کہ استن، چونکہ اگاں پٹ پول کنگ بی کہ ایشانی اوریجنلٹی ہے، کہ ایشانی مطلب شاعر واقعی اے مردم بوتگاں، ایشانی توکا کارست کارمرز بہ، آ کجام کجام رہبنداں کہ آنی سر پٹ پول کنگ بہ بی؟ یار، اے سکیں پیچیدہیں کارے۔ کر پٹ و پول ءِ راہ و بند و نہ ہر وقت آ و بچار ہمے ورژن بالاچ ءِ شعر منی گورا ہاں، منی تئی مشرقی کوہ سلیمان ہوں ہستیں۔ و تو دوئیں نہ بوان، واقعہ یکیں، واقعہ توکا دگہ مسئلہ نہیں کہ چو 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 بیتا۔ اے ہوں انچو گوشگائیں، آ ہوں انچو۔ بلے کریکٹران توکا فرقیں۔ و یک جائے کریکٹر براتیں، یک جائے ہمیں کریکٹر پہ اودا زاماتیں۔ او یک جائے یکے پتیں، چو آنی پت اودا مئے کرا مانا ہوش شتا بیالاں دگرے، آنی کرا نامی دگرے۔ نی ای پرچہ چوشیں، ای پوریں تحقیق لوٹی، شریں تحقیق لوٹی۔ چو مطلب رہبند کجام چو نی یہ اکیڈمک کارے۔ اکیڈمک کار۔ یک برے ما وتی مئے ورژن دو آنا۔ یکے مکران ورژن ہے۔ حالانکہ مئے ایرانی بیلٹ مکران گوں اورنگو۔ جی۔ بلے ما انگا اودا دیہاتاں و کوچگاں اگر ترا کوہنیں چیز دست کپ، آ چمئے نیمگا چہ انگا اوریجنل تر منگ بہ بی۔ چیز چمانگو چہ آیان بیتگاں۔ و مردم پدا ننداں بیتگاں نا۔ جی۔ منی بارے ہما بارے کجام پشتی آ یک شعرے یاد بیتا، آئی چہ منی پتا یاد بیتا، آئی چہ آئی پتا، آئی پتا، داں کہ انی اتکا۔ ہاں۔ تو آ شعرا من گوش بدار بچاراں، یہ زبان ءَ، یہ تراکیب ءَ۔ صحیح۔ و آئی قصہ ءَ، آئی واقعات ءَ، ہما جاگہانی کہ نام گرگ بوگ ءَ آیاں۔ نی بیائیں کمکے دیمترا۔ دیمتر مطلب تربت و مکران، ای تربت مرکز انت۔ ہمے چیزانی ہمے ڈولا ادا بچاراں۔ بچاراں تپاوت چی ادا؟ چی فرق آئے گا؟ نی تو برو پدا کولوایا۔ ہنچو رواں کن، رواں کن، رواں کن، داکہ کوہ سلیمان ءَ برو۔ آخرا اے سجیں چیزانی یک جاگہ کن بچار۔ ٹیم ورک کی بلا۔ ہاں۔ کاری چو۔ ہاں۔ نی تو یک ٹیمے بی آ نندی درستاں چاری، نی یک فیصلہ کت کن کہ نا ما ایشاں اگر درستاں نز بیاریں گڑا اے مناسب تریں، اے سائنٹیفک تریں، اے شتریں۔ واہ، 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 واہ۔ اے طریقہ ہیں کہ مئے سفر نی چمنگو اتکا۔ ما کائیں تئی اردو شاعری نہیں کرنا۔ بلے۔ پدا ما گڈسرا جہد کنیں یا میان ءَ ترا چہ لہتے شعر اشکنیں، بلے تئی چونکہ اردو شاعری ءَ تئی سانسوں کی کشتی کسے چاپ بوتگ کتاب بلوچی ءِ تہا۔ میرا بچا بائیلنگول شاعر باز ہمے کر نبشتہ کرتا، عطا شاد ءَ کسے اردو ءَ نبشتہ کتا، گل خان نصیر ءَ نبشتہ کتا، عطا شاد ءَ نبشتہ کتا، تو ہم نبشتہ کتا، منیر صاحب ءَ نبشتہ کتا۔ بلے منی جست گوں واجہ غنی پہوال ءَ ایش انت کہ ہیا یک اچیں وہدے بوتگ کہ غنی پہوال ءَ مارتگ کہ بلوچی ءِ دامن ءَ من وتی درشان کستیں است، منی درشان ادا جاگہ، منی درشان انگہ مستریں، منی درشان انگت ءَ شایگان تریں۔ تو اے سوب بوتگ کہ تو اردو ءَ را گچین کت، تو اردو نبشتہ کنگ، اگاں نہ دگہ سوبے است؟ انچو کہ تو پیسرا گوشگا ات کہ ما وتی بلوچی دود ربیدگ، بلوچی شاعری، بلوچی ءِ ہما کہ ماخذ استیں، آئی مجگ استیں، آئی ءَ دگہ قوماں ظاہر کنگ بوتگ، دگہ راجانی کرا ظاہر کنگ لوٹ۔ نی بچا مانی ما مردم کہ پاپولر بی، بلائیں بلائیں بٹاک جاں، وتی گپاں توکا بلائیں وس ساچیں گپوں ایڈ کن وتی پاپولرٹی یا وتی مزنی واسطہ، بلے حقیقت اشیں ودا گواہیں چوشیں ہچ گپ نہ بوتا۔ منی یک واقعہ ہے، واقعاتی مسئلہ ہے کہ ہمیں ٹیمبا کہ ماما قدیر ءَ وتی لانگ مارچ بنا کو چہ کوئٹہ ٹو کراچی۔ اے منی ہیالا ماہ 40 روچے، اگر ما بے ہیال نہ سفر ءَ۔ ماہ 40 روچ باز ہیں۔ اے چکاں، اے گونڈواں، اے جنکواں، اے پیریں کماشا کجام تکلیف، اے بلاہیں راہے۔ نیشانی حال احوال سوشل میڈیا ہمرو ڈیلی مارا اپڈیٹ بیتگا۔ من دل ءَ تور ات۔ گڑا من یک دو بلوچی نظم ہمشانی جہد ءَ و اے سلسلہ ءَ و نبشتہ کو۔ من کہ نبشتہ کو چہ شنگ کتا، پدا منا ہمے ہیال ات کہ یار، ماما اے کارا پہ بلوچاں و کنگا نہیں، دنیا ءَ حال دئیگ لوٹی، دنیا ءَ صحیح کنگ لوٹی۔ اگاں ما دگہ آ دگہ زباناں کت نہ کنیں، کم از کم اردو ءَ بہ باں، اے ملک ءِ مردم بزاناں کہ اے مرد چونیں، چہ بیماری ءَ گتا، اے بلاہیں کارا کنگا انت۔ گڑا من وتی ہمے شعر ترجمہ کتاں، واجہ من براہ راست نبشتہ نہ کو، ہمے بلوچی ترجمہ کتاں۔ من ترجمہ کتاں، من دی سک باز اشانا مخلوقا اپریشیٹ کو، سک اردو والا ہاں، بلوچاں ہم، بلے اردو والا گیشتر۔ آن تک بلائیں بلائیں نام اتاں، ما حیران بیتاں۔ صابر ظفر، رفیع رضا، جمیل الرحمن صاحب، رحمان حفیظ صاحب، فہیم جوزی صاحب، اے و دگرا بے نہ مننا۔ اے منا انچو عزت دئیگا، گڑا من نہ، اے ہمے منی سیاسی مخلوق ءِ کہ جد و جہد ایں، اے ہما ایں۔ نی گڑا من دست نہ داشتاں۔ نی من لکھے بلوچی کو ترجمہ۔ پدا اندرون سندھ ءَ رستاں، من سسی والا ما نظم لکھے۔ او آ سسی ءَ گوں ٹچے دات و پدا پنو ءَ گوں آئی ءَ تعلقے ءَ۔ اے سجی چیزانا جوڑ کو تو یک شکلے دا۔ اے سک پاپولر بی۔ سندھی سجیں رائٹراں ایشی سرا منا چے کتگا کہ یار پدا اے چیز دگہ بلک مگو، اے درد، اے درد کئے، اے درد آ پیر مرد کوپگانے، من صرف محسوس کنگایاں۔ دا اے درد ہستے ما لکھاں۔ او۔ نی انچو دو شعر منی خیال سندھ درمیان بو، پدا پنجاب داخل بوتا، گڑا اودا یکے ہما سونی، تم کہاں ہو؟ آ پدا اودا پاپولر بو۔ منی اردو ادب ءِ شانی تہا پترگ ءِ ای دوئیں چیز، ای کار ءِ مزنیں، مزنیں، مزنیں دستے مان۔ واہ، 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 جوان، زبردست۔ حالانکہ مردم سالاں سال نبشتہ کنگایاں، پاپولر چو نہ باں۔ ما اس 3-4 سال ءِ توکا ہمے جہد ءِ برکت ءَ لکھے۔ اور باقی منی کتاب ءِ تہا ہمینچو نظم ءَ گیشتر واجہ من ترجمہ۔ من وتی جند ءَ، وتی اظہار ءَ، وتی زبان ءَ، وتی ترقی، حتی بلوچی لبز ءَ انٹروڈیوس کنگا ایں اودا۔ واہ، یہ بلاہیں کارے، راست۔ مالو ظاہریں لتے مردماں لتے چوری گنو کتا نا، آ چوری گو نہ زاناں۔ نی ہمرو من اعتراض کن تو بلوچی نہ لکھے۔ ارے ترا کئے است من بلوچی نہ لکھاں؟ تو منی پلان کتاب ونتا شی انا، پلان کتاب ونتا شی انا، پلان مضمون ونتا انا۔ و تو منی جندا کہ نہ بلوچی نہ ونتگا تو اردو سرا چو اعتراض کنے؟ واجہ پہوال، شما یک زمانگے مزنیں مدتے خلیجاں گوازینتا، امارات ءَ بوتگے۔ اودا شما ما گندے کہ سک باز ایکٹیو بے، ادا کہ استیں کتاب چاپ باں، تاک و ماہتاک چاپ باں، نمبر کشاں، آزمانک نمبر بہ بی یا کہ چاچ و بتل بہ، شما ایشان ہر وہدا کمک کن۔ چاچ و بتل سرا کسے سک باز تو اے تاک و تاکبندانا مدد و کمک کتا۔ ہما زمانگ ءَ آ وہدے کہ شما ایکٹیو ئے اودا ہے، ظاہر ہے اودا زند وشحال تریں۔ اود ءَ کسے لہتے شیرکنیں یات و ترانگ کہ شمئے گوما سنگت کے بوتگاں کہ شما لبزانکی کار کتگاں و چے چے بوتگاں؟ آ وشیں وقتے کہ اودا بلوچ مئے سک باز ءَ، مرچاں اوں نیستی ءِ حساب ایں۔ و پدا دومی انچو کہ شما گو اودا مئے کرا وہد ہم بیتا۔ جی ہاں۔ صبح کار کنے، نیم روچا کائے، بیگاہ نہ شپا سجینا تو فارغ ئے، تو کارے بلوٹے کت کنے۔ نی آ ٹائم مئے کرا وقت سک باز بوتا۔ مئے ایک کمیونٹی بیتا، مئے ادبی ہوں کمیونٹی بیتا، سماجی ہوں بیتا، مئے انجمن شکل۔ تو مئے اوری یک جاگہی، ایشاں توکا سرپدی سنگت بیتگاں، ایشاں توکا وانندہ سنگت بوتگاں، ایشاں توکا لٹریری سنگت بوتگاں، سیاسی سنگت بوتگاں۔ و درستانی جہد گوں وتی زبان، وتی ادب، وتی قوم، وتی مخلوق ءَ بیتا۔ نی ہمے وہدا واجہ غلام فاروق ءَ جار جا کہ من بتل ءِ تاکے کشگ لوٹاں۔ نی سوال ایش گڑا ایشانی دیما نی سوال ایش کشنے بلے چون کشنے؟ آ ٹیم ءَ بتل ءِ بارے دگہ ہچ کانسپٹ نیست، پر بتل، بتل بس۔ آ ٹیم ءَ اے کانسپٹ نیست کہ ایشی ءَ پژدرے یا، ایشی ءَ را واقعہ یا، اے لتے لتے مخصوصیں علاقہ و واقعہ گوں منسلک ءَ لتے شایگان ءَ ہر جاہے پٹ کنگ باں۔ تو ایشانی بابت ءَ داں گپ نہ جنے، بتل ءِ بابت ءَ نوکیں نسل چے خاک سرپد بی۔ ای بتل ءَ مئے پیریں ہم گوشگا، اشت کنگا ہم۔ بلے آئی جند ءِ بابت ءَ آئی ءَ بگو کہ ای چی یے؟ ای چون جوڑ باں، چون جوڑ باں، پرچا جوڑ باں؟ اور ایشی پشدر چون جوڑ باں؟ واقعہ چون بیتگاں؟ نی ای بابت ءَ ما شما تحقیق بکنیں۔ ای گپ ما کتگ تھا وہ بوئر کلانچی ءَ۔ جی ہاں۔ بوئر کلانچی ہمودا۔ اور ای بابت ءَ کلاسیک ءِ بابت ءَ۔ جی ہاں۔ ای گپ ءَ وتی ذہن ءَ بدے، کلاسیکی واقعات باں شر، کلاسیکی شعر باں شر۔ جی۔ بوہیر یک وت بلاہیں بوہیر کلانچی۔ بوہیر کلانچی یک مکمل یک تبوک اکیڈمی۔ او ایشاں چہ بزیرے برو ایشرا انٹرویو بکنے، اے چیزاں چہ آیاں پچ گرے۔ تو آئی گو ما استنا۔ من گو من لوٹا کارے بہ بی، گوشے پشدر ٹھیک ہے تو ما بتل لتیں درچنے، آنی پشدر واقعہ من تو ہور بہ کنی۔ او شر ہیں۔ گڑا ما ہور بیتیں دوئیناں کار کتاں۔ اے بتل یک شانی سیک دگہ مخلوق ءَ جمع کتا، آ دگہ درو من و بوئیر ءَ جمع کتگاں واجہ۔ اے نوٹ کن تاریخ ریکارڈ توکا بی بی خبر۔ اے بتل تاک کہ چاپ بیتا، اشی سئے بار مننگو بوئیرے گئے۔ باقی دگہ سیک کے بچی نا۔ سئے بار کے یک بارے بچی نا۔ یکیں بار سجی قوم ہے۔ او ما گوشت کنے کہ اے مئے گیں اصلا۔ فاروق صاحب وتی نام کتا۔ ہما صاحب دگہ یک جستے چہ تو کناں، پدا گڑا مت شاعری نیمگا کائیں۔ دگہ انگتا کہ استے ما لوٹے کہ اے پورے روچ برو تئی کرا نیاد ہے، منا باز، باز وشی آئے، باز مزہ آئے، باز مسلوب ہے۔ پاوال صاحب کسے ما گنے ہمیں زمانگا تو خلیج آئے، آزمانکی سفر ہوں تئی گون انگ روگا ہے، شاعری ہوں بوگا ہے، پٹ پول ہوں بوگا ہے۔ بلے یک آزمانکے کہ آ بلوچی ءِ آزمانک ءِ زیدا یک گوشے یک نوکی یے ودی کنت۔ دو پیسر ہم آزمانک نبشتہ کنگ بوتا، ڈاکٹر نعمت اللہ گچکی بہ بی، اے دگہ مردم بہ بن کہ آ نبشتہ کتا، کتگ غنی صاحب ہیں۔ غنی پرواز صاحب ہیں کسے نبشتہ کنگ، بلے تئی یک آزمانکی دمبیگ۔ من آئی ءَ ہمیچو رندا ونتا کہ استی منا آئی ءَ ہما لذت ءَ کوہن نبی۔ کوہن نبی۔ یکے آئی ءَ ہما ندارگ سازی کہ تو کتا بندات ءَ کہ اودا آپانی چکر چکر جمبر ءِ پاداہاگ و ہمے مرد کہ ہمے آسکا گندگا ہیں، سیدا کسے تپنگی بڈا ہیں، پہ سیدا روگا ہیں، پدا ہما ندارگ کہ اودا کسے کریکٹر کسے سک پشومانے و پژمردگیں وڑیا کسے واتر بوگا ہیں، روگا ہیں، اودا جنین بہادری ہم ظاہر ہے۔ کلائمیکس باز خوبصورت ہیں کہ اودا کسے دمبانی بیانا کسے یک دم بیدگے گیش بوتا۔ ای انو کہ اگاں ما گندیں پہوال ءِ ہا کسے جزگ کہ آزمانک ءِ گوما ای وڑیں کسے ہمبستگی و ای وڑیں ہمگرنچی بوتا، ای مرچی انگتا برجاہ ہیں و ای آزمانک ءِ بابت گوشی چونیں کیفیت ءَ تو نوشتہ کتگ؟ خیر، برجائی اگر درستاں چہ پیسر گوشاں کہ ہستیں، باقی آگا پہ نیمگا کائیں۔ ایشی ءِ نبشتہ کنگ ءَ چو نثری نظم ءِ ڈولا آ زمانگا ما ہرچ آزمانکے ونت، چہ گنی صاحب بھی شر، نعمت اللہ صاحب بھی شر، دگہ باں شر۔ جی، جی۔ من چاراں، ما ہمے محسوس بی کہ آرٹیفیشل آں، زبان آرٹیفیشل ایں۔ چون آرٹیفیشل ایں؟ آ گوں وتی احساسات و واقعاتاں زندگیں رنگی ءَ لبز ہمگرنچ نہ آں، ترپل آں۔ پدا ما جیڑہ پرچہ ترپل آں، وجہ چی ایں؟ رندا من سرپد بیتا کہ مردم جیڑاں اردو تا، نبشتہ کناں بلوچی ءَ۔ او میاریگ نہ کہ ما ونتا اردو، او ونتا اردو ادب، ونتا اردو ادب ءِ افسانہ۔ من ہما ڈولا کہ آ اردو افسانہ نگارا جیڑتا، ما ہوں ہما وڑا جیڑاں۔ من کہ ہما وڑا جیڑاں، غیر فطری، غیر محسوساتی صورتا اے جملہ منی ذہنا اردو ساختا کایاں۔ لاشعوری صورتا یا شعوری صورتا اردو ساخت توکا کایاں۔ ما ہمیشہ پدا ترجمہ کناں لکھاں۔ اے اوریجنل بلوچی نہ ایں۔ اوریجنل زگریں بلوچی آزمانک نہ ایں۔ بیا من وتی آزمانکارانہ اسلوب ءِ حوالہ، زبان ءِ حوالہ، گوں وتی واقعات و احساسات ءَ ہمگرنچی ءِ حوالہ ءَ یک انچیں افسانہ نبشتہ کت بکناں کہ یک راہشونے بہ بی۔ تو گوشت کنے کہ گوشت بکن، اڑے بلوچی افسانہ اے وڑا بلک، بلوچی زبان ءِ افسانہ اے وڑا نبشتہ بکن۔ اے یک چیلنجے، یک بیاری ءَ منی دیما۔ ایشی سرا ما سالے دو سال جیڑتا یا برے نبشتہ ہچ نہ کتا، صرف جیڑتا۔ پلاٹ تئی ذہن ءَ بوتا۔ پلاٹ ذہن ءَ بوتا۔ ما جیڑتا، واقعہ جیڑتگاں، جیڑتگاں۔ و پدا نبشتہ کنگا ہوں شش ہشت ماہ منا ایشی لگتا۔ و یک دو رندا واجہ صدیق صاحب ءَ را ہم پیش داشتا۔ بلے ادا پدا یک تاریخی گپے ایڈ کناں، منی استاد صدیق، صدیق ءَ چہ سک باز من در برتا۔ بلے پدا گپے کناں، اودا دگہ باز مردم بیتا، آیاں در برت نہ کتا۔ در برگ آئی ءَ منا نہ داتا، منی وتی توکا استے، ما بلکہ ترا چہ ہوں در برتا، وتی شاگرداں چہ ہوں در براں۔ در برگ ءِ ہیل اللہ ءَ وت منی تہا داتا۔ منی توکا بلائی نے، من ہچے نہ آں۔ من انگا ہچ نہ زاناں، یقین بزانے، منا شپا ما وپساں، منا ہمے جیڑہ کہ یار پاوال، آ چیز کہ ترا زانگ لوٹتگ تو انگا نہ زانتا۔ تو پشکپتگے باز۔ نی و پیر کمبہ مرگا ئے۔ نی تو قاضی دگہ چی سیف ہیل کنے۔ ہاں۔ ما تئی پیری دے نہ رہے، ترا کئی ورنا شاعری گوشدارے۔ ہاں۔ پاوال ترا گوشدارے، تو شعر برا، میں چاروکا میں گوشدارے۔ بلے۔ ہمیش کہ ما ذکر کو ایشی بوان۔ تو کجامی ذکر کو؟ ایشی ما ہون ءِ زگری و انی تر۔ ہائے، ہائے، ہائے۔ ایشی بوان۔ اے مزنے بلے۔ بلی مزنے، بوانے۔ ہون ءِ زگری و انی تر۔ ہائے۔ واہ۔ یار، مردم درد بی نا۔ چونیں چیزاں یک دانکے انگت تک یکے نہ لکھتا شنگوار۔ انچی وتا چی وتی جندا چی بے سمائی بی۔ اے منا نا، تو وتا چی بے سمائی، وتی زبان چی بے سمائی۔ پدا گپ، پدا ما کہ واجہ پاوال مئے کرا یک پدا دگہ معاملہ گوں ہستے۔ مئے کرا نقد کنگ بی یا نبشتہ کنگ بی، مئے کرا مردم برانز گراں۔ اب بوت کن کہ مردم ترا چی ترسا نبشتہ نہ کناں۔ انا۔ تو ذوالفقار علی زلفی صاحب ءَ جست کن۔ جی۔ منی دمبیگ ءِ سرا نگدی کتا۔ ہاں، ہاں۔ دمبیگ ءَ را گرک کتا۔ من کندتا، دلبڈی داتا۔ واہ، واہ۔ جست کن، است۔ دگہ منی کرا نگد ءَ من چے نہ باں۔ ہاں، غلطیں بغض مبی۔ بغض مبی، ہاں، پرسنل اٹیک مبی مردم۔ بغضی تو، تخلیق ءِ سرا گپ بہ بی، ساچشت ءِ سرا گپ بہ بی۔ زلفی ہمے خوبی بیتا کہ آئی توکا بغض نہ بیتا۔ آئی ءَ وتی گپ کتا۔ شریں گپ۔ زلفی حالانکہ ریجیکٹ کتگے بالکل۔ لیکن ہمے کار ناگمان ءَ کتا، مزا داتا۔ چیا کہ آ پہ بغض کنگا انت۔ ما زاناں نا منی سنگت ءَ۔ ما یہ رابر داتا، بلے اے مرد ءَ را من انگا دلبڈی داتا، باز وش۔ تو تئی نگد پہ ادب ءِ راہبنداں بہ باں، پہ شائستگی ءَ بہ بی، تئی ریجیکٹ کے مسئلہ ہی نہیں۔ غلط ہو بوت کن چیز۔ بیا، بیا۔ بنا کناں۔ جی۔ او واجہ اے لچہ اے، آموش صاحب، اشکش نام آموش ایں۔ ایشی مارا دل ترک کتا، میں گوشی کر رہا، من نی کر رہا، ایشی بازیں گر گر رہا۔ انی کے نہیں، زمانگی کے۔ نگو ای لچہ، مزنیں لچہ شی لازم ہمشی ابوان موانانے۔ اونے زگری و انی تر۔ دارے اسپ گرو تاچی کنت۔ ماہ دامنا ویرانے۔ اے دارے اسپ یک استعارہ مئے قصہانی۔ جی، جی۔ تو آئی پس منظرہ برو۔ نی ما پدا نوکیں سائنسی دوئینانا پدا اور کنگایاں۔ کوہنیں کلاسیکا اور سائنس را۔ اے ارتا چارگی ہاں یار۔ دارے اسپ گرو تاچی کنت۔ ببخش۔ ماہ دامنا ویرانے۔ بچے مٹ چون مچے بیت۔ اے وت بتلے۔ بچے مٹ چون مچے بیت۔ قرضے مرکبے سرین پرشتگ۔ واہ، قرضے مرکبے سرین۔ کسانی قرض تو نتاتکا۔ قرضے مرکبے سرین پرشتگ۔ ماڑی دمبی انت اہدانی۔ واہ، واہ۔ و بی بی گدانا، بی بی یا گدان چون زیریت؟ بی بی یا گدان چون زیریت؟ بی بی یا گدان چون زیریت؟ مولد بانکا شونائیت۔ سر سوچ کا مرچی۔ چو بکن، چو مکن، آ بکن۔ روچی اطلسیں مٹائیت۔ جمبر گوارشاں پرامنت۔ واہ، جمبر گوارشاں جمبر گوارشاں پرامنت۔ دہکان نشتگ و حیران انت۔ و کلگ، کلگ گندمان دزدان انت۔ واہ، واہ، واہ۔ کلگ۔ کلگ گندمان دزدان انت۔ استعارہ ہم بچار نا۔ ہاں، ہاں۔ کلگ گندمان دزدان انت۔ جوان برکتاں آلیگ انت۔ واہ، واہ۔ جوان برکتاں آلیگ انت۔ جنتر پہ زریت پتکیں کے۔ جنتر پہ زریت پتکیں کے۔ مان داشت چیردیں نیت۔ گژنانی تماہ عہدا۔ نان من تاپگاں چون پشیت؟ نان من تاپگاں چون پشیت؟ واہ۔ شی دل نہ کشیت، نان من تاپگاں نہ پشیت۔ گوت کنت پلپلان زومان بال، چوریگ نشتگن دل تنگا، لالی سیر نہ کنت کلمانٹیں، پشی بنڈیں گوں دمبا، انگا مبدے پہلانے۔ پشی بنڈیں گوں دمبا، انگا مبدیں پہلانے۔ درچکاں محرمی گار کرتگ۔ واہ، واہ۔ درچکاں محرمی گار کرتگ۔ اہدانی پتینک من گرنچاں۔ ساہگ برتگ انت پاداں گوں۔ پندانی نوائیں سیاہیں ڈن۔ پندانی نوائیں سیاہیں ڈن۔ منزل آپسراں مٹائیت۔ لجا توکلے کڈائیت۔ پل و کنٹگے تاثیر یک۔ مرگاں بال کتگ چو ساہا۔ تنا جل کتگ سیریا، دم برتگ شدا کرنیگیں ہشکیں ملگ و میریا۔ واہ، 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 واہ۔ دم برتگ شدا کرنیگیں ہشکیں ملگ و میریا۔ زند نی چہ وتا سر گوستگ۔ زند نی چہ وتا سر گوستگ۔ مرگا دروشم شکسائی، نوکیں جوزگے بخشائی۔ چنکی من کدواں تہنا، مارے کشتگ ہرسا سر۔ مارے کشتگ ہرسا سر۔ ہند و میتگ و دمک و در۔ ہلکاں شیشلو تنی انت۔ واہ۔ ہلکاں شیشلو تنی انت۔ سوریں جور گشے ہنی انت۔ حال و منتگ انت نازینکاں۔ واہ۔ ہونے زگری و ہنی تر۔ زبردست، زبردست۔ واہ، واہ، واہ۔ حال و منتگ انت نازینکاں۔ ہونے زگری و ہنی تر۔ زہم شکگ و حیسی سر۔ موتکاں شادہ پہرانی۔ بستگ میان وتی سالونکا۔ تاوان رتکگاں گوں ستاں۔ واہ۔ تہلی شکل انت جنگانی۔ ایر جیگ ما کتگ مرگارا۔ پرس پتر زاریاں۔ واہ۔ کمال۔ داتگ زندگیں گوناپے۔ داتگ زندگیں۔ داتگ زندگیں گوناپے۔ گوراں بالگتر ویران کت۔ گوراں بالگتر ویران کت۔ سر زرتگ کلاتک ڈوہلاں۔ تولگ جنگلا الاسنت۔ تولگ جنگلا الاسنت۔ لوٹنت گوادری الواں۔ واہ، واہ، واہ۔ گوادری الوا ہے۔ نوکیں کوہنیں چیزا را نوکیں استعارہ جوڑ کتگ۔ زیبدار، زیبدار، باز۔ لوٹنت گوادری الواہاں۔ او ہپتارا چلم گوشینا یا کہ مشکتی جاتیگاں۔ واہ۔ آزمان پدانک بندی زانت۔ واہ، آزمان پدانک بندی زانت۔ آزمان پدانک بندی زانت۔ دستانی دلا ایر گیجیت۔ تیر بند و سہیل و پوراں۔ واہ۔ ماہنت نی شگت سردوئے۔ واہ، واہ۔ ماہنت نی شگت سردوئے۔ واہ۔ دیریں کلکشاں لیب ءِ جاہ۔ منتوار۔ بگوش، دیما گوشاں کا۔ بلوچی گوشاں؟ آو، بلوچی بگوش، پدا گڑا مطلب اردو بنے۔ من نہ پٹ، ہرچی دیما ہمائی واناں۔ وانا کا، بول، وان۔ اے دستونکے۔ جی۔ بہ نہ بنت آدرا کہچرانی گم۔ واہ۔ بہ نہ بنت آدرا کہچرانی گم، تاں کہیراں پر شنگرانی گم۔ واہ، کہیراں پر شنگرانی۔ تاں کہیراں پر شنگرانی گم، ما کدی پل بس درتکگاں جیگاں۔ واہ، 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 واہ۔ ما کدی پل بس درتکگاں جیگاں، واہ۔ دامنا گر انت ڈنگرانی گم۔ واہ۔ واہ۔ دامنا گر انت ڈنگرانی گم۔ گم۔ کئے بزان درچکے اندرے گژنا۔ کئے بزان درچکے اندرے۔ کئے بزان درچکے اندرے گژنا۔ مردماں تہنا بس برانی گم۔ واہ۔ مردماں تہنا بس برانی۔ برانی گم۔ او شہار سگارانی ساہگا رکنت۔ شہار سگارانی ساہگا رکنت۔ جل کتگ کوہاں سنگرانی گم۔ واہ، واہ۔ جل کتگ کوہاں سنگرانی گم۔ سنگرانی گم۔ او مرگا پہرانی شادہی بخشیت۔ مرگ پہرانی شادہی بخشیت۔ مرگا پہرانی شادہی بخشیت۔ چاپ و ہالو انت کمبرانی گم۔ واہ۔ چاپ و ہالو انت کمبرانی گم۔ او منزلا تانکہ سر نبیت بوجیگ۔ اے شعر دلوش کن۔ جی، منزلا۔ منزلا تانکہ سر نبیت بوجیگ۔ ما زرا دور دات ننگرانی گم۔ آفرین، واہ، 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 واہ۔ ما زرا تاں، منزلا تانکہ سر نبیت بوجیگ، ما زرا دور دات ننگرانی گم۔ واہ۔ تانکہ مرگا پہ بال کنت مرگے۔ تانکہ مرگا پہ بال کنت مرگے۔ تانکہ مرگا پہ بال کنت مرگے۔ او زندگیں ملیں کنگرانی گم۔ واہ۔ زندگ انت ملیں کنگرانی گم۔ او پہ کلے زرتنت مئے سراں ایسی۔ پہ گلے زرتنت مئے سراں ایسی، درد سگارانی و کنجرانی گم۔ واہ، واہ، منت وار۔ واہ، واہ۔ واجہ پہوال، تو چونکہ دستونک ہم نبشتہ کنے ہو، غزل، لچہ ہم نبشتہ کنے۔ واجہ غنی پہوال وتی کستیں شاعری تہا آ کجام جاگہ وتی واسطہ چو گیگ ماری، دستونک تہا یا کہ لچہ گا کہ آ وتی درشانی شرتریں وڑیا کت؟ بندات ءَ خیر ما دستونک نبشتہ کتا نا۔ جی، جی۔ اے کتاب ءِ تہا سنجاپیں رولہ تہا لہتیں ہست اَنت۔ جی ہاں۔ لہتیں قول تئی گما گار گور کتگاں۔ جی ہاں۔ او، بلے رندا ما مارت کہ منی لچہ، من کہ لچہ نبیساں گوشے من گیشتر آسودگ تراں و کمفرٹیبل تراں۔ ہاں، ہاں، ہاں۔ صحیح۔ گڑا من گیشتر لچہ ءِ نیمگا پیسرا پابند لچہ نبشتہ کو۔ جان۔ نی نثری لچہانی یا پیاپ لچہ ءَ تقریباً تو گوشت کنے 7-8 سالے نبشتہ کنگا۔ بلے تو اوور آل یا ہواریں شکل ءَ تو گوشت کنے کہ من لچہ ءِ شاعر آں۔ لچہ ءِ شاعر آں۔ تئی زمانگ کہ ہما نبشتہ کار بوتگ کہ گوں تو ہم گنگل و ہمراہ بوتگ، آ کے کہ آ نبشتہ کار انگت ءَ گراؤنڈ ءِ تہا نبشتہ کناں چو تئی وڑا یا اگاں نہ لہتے کنارہ کشی کتا ہاموش بوتگ؟ لہتیں بزگ وتی ابدی سفر ءَ رپتگاں۔ جی۔ چو کہ ظفر صاحب ہیں، پیر بخش پیرل ہیں، دگہ سنگتاں۔ پیرل شیتگری۔ پیرل شاہ، او سکیں یار شریں مئے سنگتی ءَ۔ پدا اے مرد ءِ زبان دوستی ءَ ما حد ایں۔ کجیں مسقط، کجیں العین، آ ملک ءِ روڈ شراں کہ تو 6 گھنٹہ ءَ کائے۔ جی۔ مکران موشیں دیریں۔ مکران ءَ چہ چار ہمینچو دیرتریں۔ بلے اینچو کہ 10 مردمی دیوانے بیتا، مرد ءَ چھٹی کتا، اتکا، ہمے دیوان اٹینڈ کتا، پدا شتا۔ واہ، واہ، واہ۔ من چوشیں مردم نیست۔ چوشیں۔ نی مرچی ما، مئے نوکیں نسل ایشانی جہدانی، ایشانی قربانیانی، ایشانی مہرانی بابت ءَ ہچ نہ زان۔ نی کہ پدا تئی گپے نیمگا کائیں، ما وتی گپے جن شموش۔ ما، خیر، ما ہمے گوشگ اتاں کہ تئی ہما ہمگنگل کے کے بوتگاں کہ آ، اگاں ہستاں، حیاتاں، و آ کس نے کنارہ کشی کتا نبشتہ۔ او، لہتے و شتگاں، عطا صاحب ءَ شو، من نزدیکا دیتا، مہروانی ءَ سکیں۔ آ رپت، مئے بشیر انگا ہستیں، اللہ ہست بکنات، صحت بدیات، عمر بدیات۔ قاضی منیر چہ ما رند ہیں، بلے استیں، گونیں گوں چما دورا۔ او اے لہتیں سینئریں نا، ساحر بزگ شو، جی، جی۔ بیگ صاحب شو، علی سائیں استیں، ملا شو۔ اے مئے دور سنگت شریں لبزانک ءِ پاور ساچگ ءِ ہاترا تخلیقی کستے ہما عمل ایں۔ آئی کجام کجام چیز است، المی ایں، شریں وہد و موسم۔ بچا مئے کرا بازیں انچیں شاعرانی بابت ما اشکتگ، ایشی اے مرچی گندے، ایشی زند آسودگ بوتی، ایشی سک شر نبشتہ کتگ ات۔ نہ، چو نہ۔ آیا اے وہد و موسم ءَ گوں کارداری یا لبزانکی چاگردی ءَ گوں کارداری، تخلیقی عمل ءِ ساچگ ءِ چون، چون؟ بچ تخلیق یک نوکیں چیزے، تو یک چونکہ نوکیں ماڑی بندے۔ جی۔ یک نوکیں چیزے ءَ را جوڑ کنگ ءِ نام ایں۔ لبزانی شکل ءَ۔ یک نوکیں شعرے بی، یک مثلاً لچہ یے بی، دستونکے بی یا دگہ صنفے بی۔ آ امیجنیشن درو تئی توکا اندرا بانا۔ لبز و ذریعہ آیاں ہما امیجنیشن ءَ، احساساں یا مارشتاں وانوک ءَ سر کنگ ءِ۔ نی آ واقعات، زندگی ءِ احساسات کہ تئی ذہن ءِ توکا جوڑ بیتگاں، تئی خلوص، تئی عشق، تئی محبت گناہ چہ کچے گیں۔ اے اہمیں نقطہ ہیں، اہمیں نقطہ ہیں۔ آ ہمینچو گیشتر بی، تئی تخلیق ہمینچو شاندار بی۔ آ ہمینچو کمزور بی، تئی تخلیق، من ترا مثال دیاں۔ بسمل بے انتہا شریں شاعرے۔ آئی اولی کتاب ءَ وان تو، تناپیں، نا، تناپیں تران و صدیق کے آپ رنگ۔ آپ رنگ۔ چکر خوبصورت ہے یار۔ پدا اولی کتاب ہے مردے۔ و آئی ءَ چہ رند ءَ آئی شاعری ءَ بان۔ روچ پہ روچ ترا محسوس بیگ ءَ، خیر شاعر، شعر و شریں گوشگ ءَ۔ بلے آ سوز، آ زیبائی، آ اثر، آ شایگانی تو محسوس نہ مطلب شے تو شے منظور بیگ کو تھا۔ عشق بابا، عشق۔ عشق کجام بھی شکلی ءَ بہ بی نا۔ واہ۔ عشق کجام شکلی ءَ بہ بی۔ آ ترا ہما احساسات ءَ گوں انچو ہمگرنچ کن چو۔ آ ٹائم ءَ منظور چو بیتا نا۔ ہاں۔ رندا کہ چو بی، نی ظاہر ہے کہ آ وابستگی نہ بی نا احساساں گوں۔ یہ زند احساسات، فیلنگز، اشاں گوں عشق ہیں۔ توکلی کا شاعری کو سمو شاعری جوڑ کو۔ چیزو پیش شعری لکھتگا۔ تو وتی احساسات ءَ گوں ترا چنچو عشق ہیں، چنچو محبت ہیں۔ ہما تئی ڈیفائن کن کہ تو چونیں شعر نوشتہ کن۔ جوان، جوان۔ پاول دگہ یک اہمیں جستے مئے کرا ہر وہدا مطلب اے بی کہ آ شیطان ءَ کسے روت نہ گشی۔ ہاں۔ تئی رسم الخط بلوچی۔ ہاں، ہاں۔ اس کجام سبب آں کہ مئے کرا یکے سرجم رومن، یکے سرجم کستے عربک اسکرپٹ ءَ، یکے اے نیمگا۔ بلے نبشتہ بوگا ہیں، کتاب چاپ بوگا ہاں۔ اکیڈمیز کتاباں چاپ کنگا ہاں، مردم وتی کتاباں وت چاپ کنگا ہاں۔ اے یک نقطہ یے سرا مطلب تپاک نہ بوگ ءِ سبب چی ہیں؟ آ کجام چیز ادا بازیں سبب استاں۔ باز ہمیں سبب۔ یکے و بلوچ ءِ ہما بیسک جینیٹک پرابلم کہ من و من۔ ہاں۔ اے و ہستیں ہستے۔ اے و نہ کٹی۔ ما ہمینچو وانندہ بہ باں، ما ہمینچو بلائیں ادیبے بہ باں، ما ہمینچو بلائیں زانتکارے بہ باں، شکلے نہ شکلے اے نادراہی منی تہا پشت کپی ایز اے بلوچ۔ یکے و ایشیں۔ دومی ایشیں کہ ما آ کچے زبان زانت انگت تک نیاں کہ ما یک قومی یے پورا ہیں کہ آئی توکا بارے چنچو ڈائلاگ، چنچو لہجہ، چنچو بولیاں کولے آیانی گا۔ جی ہو۔ اشانی توار و چیزاں ما گشینت بکناں، اشاں چارت تپاست بکناں، اشانی زگری و نوکیا بچاراں، کوانی و نوکیا بچاراں، و اشانا فونیٹک حوالے ترتیبے دات بکناں، و پدا اشانا نبشتہ توکا آرگا کہ نی کجام بہ بی، عربک بہ بی بہتریں یا آ بہتریں، منی فونیٹک نے، منی پدے ایوکا آواز نہ کہ گٹا در کپی۔ تئی تاریخ، تئی سیاسی تاریخ، تئی مذہبی تاریخ، تئی سماجی تاریخ، تئی ترجیحات، تئی قوم، تئی انیگیں ترجیحات، اے درو چارگ باں۔ تو اگر رومنا زیرے تئی مذہب یکدم سدی ترا چے، مذہب تو چون سست کنے وتا چے؟ چیا کہ آ عربک اسکرپٹ توکا ایں۔ او آئی ءَ تو سستی نہ کنے وتا چے۔ ہاں، بلکیں رومن توکا کمکے مارا سہولت برسی گیشتر۔ ما اے گپا انکار نہ کناں۔ بلے منا تو بگوشت دنیا کنیا اسکرپٹ ہے کہ آ پاک و صاف ہے، آئی توکا نزوری نہیں۔ او عربک معاملہ، ما گوشیں نا، عربک سر تنقید کنے، ما ہوں کناں۔ ما مننا اے گپا کہ آستا۔ ہمے نزوری کہ مئے تہا عربک استا، حرپانی یا چیانی، آنی وتی تہا نیستا۔ اور مرچی عربی زبان کجا ایں؟ یار چی بحث ہے؟ کجا ایں ما شما؟ دنیا ہچ زبان چشیں بیت نہ کن کہ آئی تہا ہچ، ببخشے، پلگار بہ بی۔ مارا سیاسی، مذہبی تاریخ چارگی، مئے ضرورت چارگی، ما چے کت کنیں، 70 سال لٹریچر ما پدا ترجمہ کت کنیں، دگہ چیا انا ما وتی کتاباں چاپ کت نہ کنیں۔ گڑا بہتر اے جنجال ءَ پسگا ہمیشی ءَ را بہتر بکنے کہ ہستیں۔ ما نی پستگیں ایشی گوما، نی ہر چی ما ایشی ءَ چہ درت نہ کنیں۔ منی جندے اوپینین ہمیش ایں بارے۔ سید ءَ کہ ہم ہاب کے کتا بالکل ہمیش ایں۔ نی آدے گپاں بلے، وتی ٹائم ءَ ضائع مکنے، وتی انرجی ءَ ضائع مکنے۔ نہ، ہما ہاب کہ سید ءَ دور داتگ، آب تئی ہیال ءَ زورگ بیگ۔ ہاں، ادا کمکے بچا آ ٹائم ءَ ہرچ کارے ما کتا، آ بیلٹ ءِ زانتکار و زبان زانت یا زبان ءِ کارمرزوک، وانندہ مردم وتی ہمراہی ءَ ما نہ زرتگاں۔ ما وت فیصلہ کتا۔ نی مارا آ زیرگ ءَ یک فیصلہ کنگ لوٹی تاکہ آ ہوں راضی بہ باں۔ جتا جتا ڈائلیکٹانی مردم ہم گون بہ باں، گوں تئی دیوان ءَ او آن سرا علمی حوالہ گپ بہ بی، آنچو کہ پیسرا میٹنگ بیتا، مراد ساحر گون ایں، مراد ساحر شاعرے، جی آر ملا گون ایں، شاعرے، پلانی گنی پاوال گون ایں، شاعرے، اے چے کنگا آیاں؟ زبان سرا فیصلہ کنگا آیاں۔ اے ڈول مبی، ہما مردماں کہ لسانیات ونتا، لسانیات زاناں، آ بنندا، یک رائے بکشا، لکھ وڑ ہمیش ایں۔ بلے لتیں حرف گیش و لتیں کم، تاکہ آ مسجداں گوما، آ مئے بہراں، مئے حصہ آں، مئے زباناں ما سستایا نہ کنیں۔ او آئینی واسطہ مارا ہر قربانی دئیگ کپی۔ اے سیاسی ضرورتیں ہم، سماجی ضرورتیں ہم، قومی ضرورتیں ہم۔ صحیح۔ اگاں ما مرچی وتی بلوچی لبزانک ءَ گنی پاوال کہ چاریت، آ اسٹینڈرڈ حساب ءَ ہم، آ کچ و کساس ءِ کوانٹٹی حساب ءَ ہم، تو چون گندگا ئے وتی لبزانک ءَ، بلوچی لبزانک ءَ مرچیگیں ہستیں حد ءَ چون گندگا ئے؟ بچہ شاعری حد ءَ و ما کمکے دلجم آں۔ شاعری حد ءَ وتی کشکر زبان ءَ شاعری ءَ چاریں۔ ما چو دل تپ شاعری ءَ کہ وتی گنداں، وتی نوکیں نسل ءَ ما چو دل تپر کناں۔ بلے زبان و ادب یاد بدار کہ فکشن ءَ چہ دیمروئی کن، صرف شاعری ءَ تانا کت نہ کن۔ شاعری آئی ءَ را بہ ایز اے ادب زندگ و داری، انچو کہ مئیگی داشتا۔ بلے دیم ءَ برت، مرچیگیں دورانی تقاضائانی مطابق برت نہ کن۔ ترا فکشن لوٹی، ترا ناول لوٹی، ترا شریں افسانہ لوٹی، ترا اے دگہ لٹریچر لوٹاں، سائنسی حوالہ ءَ، دگہ حوالہ ءَ، معیشت حوالہ ءَ، دگہ حوالہ، درستی ترا لٹریچر لوٹاں۔ نثر ہما چیزیں کہ آ تئی سجی تک و پاناتا پورا مکمل کا پر کا۔ یہ کہ پر بن نی تئی نقدکار پیدا بی وجہ۔ ما انی گندوں نقدکار نے، دا تو ای کانے پر نہ کنے نقدکار کو جچکے۔ یہ ایک ارتقائی تسلسل ہے۔ شعر بھی، فکشن بھی، فکشن ءَ چہ بعد اے دگہ لوازمات، سائنسی اے دگہ وغیرہ در پورا ما نی تئی نقدکار مکمل شکلی ءَ، بالغیں شکلی ءَ دیما کئے۔ فکشن ءِ اگاں حوالہ ما گپ جنیں، غنی پرواز یک مزنیں نامے کہ آئی ءَ نبشتہ کتا و انو وت کہ چماں دروتا، بلے انو کستیں آئی ءِ لہتے یک سالے، یک سالے کپے بی کہ آئی ءَ وتی کستیں زندنامہ نبشتہ کت دیما اتکا۔ ناگوان بی، ڈاکٹر ناگوان بی فکشن ءِ جوانیں نامے، داد صاحب کسے نبشتہ کتا۔ منیر بادینی ءِ کسے 150 ءَ چہ برز کسے ناول آں۔ بلے شن سر نبشتہ نہ بی، شن سر خبر نہ بی، اے سوب چی ایں؟ پرچا ہمے گپ ءَ نا، ما ہمے داتگا پوسٹ کہ بابا ڈسکس بکن، بل تو نقدکار نہ ئے، بلے شائستگی سرا، سنجیدگی سرا، ہرچی تو زانے، ہرچی تو زانے، ادا بچکی مکن، سبکی مکن، غیر ذمہ داری مکن، کسا ایر مجن، ذاتی بغض و چیزاں یکے رکھاں۔ ہرچی تو زانے تو وتی گپا بجا۔ من زاناں من وتی گپا، اشیا چی اے بی کہ ڈسکس ہے، گپ کنگے یک روایتے، یک ربیتے وہ پیداک بی۔ اگر نقد پیدا نہ بی، بلے ہما نقد روایت و بنداتی شکل پیداک با۔ صحیح۔ ما ہما بنداتی روایت ہم پیدا نہ کنگا ہیں۔ بکنے گپ یار، شر یا حراب، بلے گپ بجنے۔ فکشن سرا بر بول، فکشن سرا بجنے، شاعری سرا گپ بجنے۔ صحیح، صحیح۔ او ہر چیز تو زانے، بلے تو نقدکارے نے۔ ما ہمیں گپ جنشی، میں کر نقدکار، ابے نہیں، من زانا نہیں۔ بلے آئی پیدا کرنے کے واسطہ ہوں گپ جنگ ضروری ہے۔ صحیح۔ ما یہ گپ سرپد نہیں کہ آئی پیدا کرنے کے واسطے مرچی گپ جنگ ضروری ہے۔ اگر غنی پاور بلوچی لبزانک ءِ پڑا میات کہ گڑا کجا ہے مرچی؟ اللہ بزاں، چورائیں چک موالی بیتگا، چرسی بیتگا۔ اگر ادب ایشی را دست مگپتیں، علم دست مگپتیں، کتاب دست مگپتیں، او ادب شریں سنگتاں دست مگپتیں، منی خیالاں ڈکیتے بیتگا۔ چی کہ پتے نی، چورائیں چک اے ملکا چی بی؟ طبیعتاً غنی پاور جند چونیں مردم؟ اگاں وت وتی بابت ءَ جی بی۔ خاندانی صورت ءَ سکیں ترندیں مردماں۔ تو عمر دیاں وزان ہے، دیتگاں، یک نیمگے عمر دیاں، یک نیمگے دشتی آں، دوئیں گنوکاں۔ اے گنوکی انگت تک یک حدی ءَ ہا منی تا، بلے نی شکر ہیں، یک مزنیں حدی ءَ وتارا نی گپتا گوں۔ گیشتر دشتا ہے، اودا گڑا تئی مصروفیات چیاں؟ برے تو یک اشتری ءَ جمازے، انچوش لگی کہ تو وتی کوہنیں معشوقا ہم توار کنگے بیا من۔ قاضی ہما شعر ءَ خدائے قدرتاں چاراں۔ ہما یہ بگو، من یاد نہیں۔ من یاد نہیں تو۔ تیاب کرا نشتے خدائے قدرت سیل کناں۔ وشی شعری قاضی یار۔ بچار قاضی ءَ نشتا تیاب۔ ہاں، تیاب دفا۔ خدائے گلیں قدرت ءَ سیل کن۔ آ، اوکے، دگہ قدرت بیتگاں۔ قاضی، بلے ما قدرت ءَ خدائے سیل کنگا۔ نیچر ءَ سیل کنگا۔ نبشتہ چی بوئیں گڑا؟ اودا نبشتہ بوئیں کنگا چیزی؟ اودا شے کہ منی نبشتہ عادت چہ بندات ءَ شپائیں۔ روچا جیڑاں، شپا لکھاں۔ اودا نی شپا لائٹ نے، بلے من جیڑاں۔ اے جیڑگ منا اودا کدی کدی روچا بریں بریں وہد رسی، کم کم لکھاں یا زیادہ زیادہ پوائنٹس نہ لکھاں کہ اے چیزے بار، اے پوائنٹ چے پدا من انگو شارا کایا، گڑا شا پدا پوائنٹس چارا نبشتہ کناں۔ غنی پاور انو کہ وتی ادب ءَ چاری، لبزانک ءَ چاری، آ کجام ناماں کہ آہاں چہ غنی پاور کہ استیں متاثر گندگ ءَ کیت انت یا نوکیں نسل ءَ چارے آ توقع داشت کت کن کہ اے باندا روچ وتی لبزانک ءَ واستہ دوست بچار، مردم داں زندگیں، انسان زندگیں مردم وتی کش کرا چہ بیت نہ کن کہ متاثر مہ بی۔ صحیح۔ حتی منی نشتگ میں درچکا چہ متاثر بہ گئے۔ واہ۔ ما اے فضا چہ متاثر بہ گئے۔ ما اے گوات شکگا شانی اے لمبانی سرگا چہ متاثر بہ گئے۔ گڑا مردم ادبا چہ چون متاثر نہ بی۔ واہ۔ اے شعوری لاشعوری پدا پروسیس و عملے۔ نی شعوری صورتا منا یاد بیت کن کہ ما کئے کئے چے چی باں۔ ہاں۔ بلے لاشعوری صورتا ما کیا کیا را ایر برتا تا، آ من ون نہ زاناں۔ واہ۔ عطا بگی، انیگیں دورا منیر ہیں، قاضی صاحب ہیں، ورنا ہیں، باز من ایکسپائر کنگا یار۔ جی، جی، جی۔ ما بالکل یہ گپا عیب نظیراں۔ ورنا لکہ ما انچو منی دل گرکے جا، ما انچے پدا بچا گواستا، یہ چون متاثر نہ کن یار۔ گڑا ایشی شاعری نیمگا رویں، تئی اردو شاعری نیمگا کسے مزید درج بوت، اردو شاعری۔ اے بنداتی، اسی تو گوشے بگو۔ تو موسم ذکر کنی، انچنی پٹک لڑا چاہ۔ ٹھیک ہے بیٹا۔ اے وجہ لچہ ءِ پیاپ ءِ شانتلو۔ ہے خوشگماں شانتلو، جب سے تمہارے خوبصورت پر نکل آئے۔ کتنی خوش ہو تم، کتنی خوش ہو تم۔ اور اس خوشی کی سچائیاں، پاکیزہ کیفیت کی لذتوں میں مگن زندگی کے وہ لطیف احساسات ہیں، جہاں نئے تجربات کی نئی امنگیں شرارت بھری کلکاریاں مارتی ہیں۔ کبھی اس ٹہنی پر گلیریوں سے کھیلنا، کبھی اس درخت کی اونچی شاخ پر بیٹھ کر کوکو کے دل دوسروں کو چھیڑنا، پھر معطر فضاؤں کی وسعتوں کو بڑی تمکنت سے پروں میں لپیٹ کر ہواؤں سے باتیں کرنا۔ کتنے نایاب ہیں یہ لمحے، کتنے نایاب ہیں یہ لمحے، کتنا انوکھا ہے یہ احساس۔ مگر کل ایک شکاری کے دام میں میں نے ایک عمر رسیدہ شانتل کو تڑپ تڑپ کر مرتے دیکھا۔ مگر کل ایک شکاری کے دام میں میں نے ایک عمر رسیدہ شانتل کو تڑپ تڑپ کر مرتے دیکھا، تو مجھے یک لخت تمہاری نئی نئی خوشی اور اس اڑان کی سادگی یاد آئی، اور اس اڑان کی سادگی یاد آئی جو زندگی کے تلخ حقائق سے بالکل بے خبر ہے۔ 19 اکتوبر 2013 خاران ءَ لوگانی سرا بمباری ءَ شہید بیتگیں منی جنکو حلیمہ، ہمائی نام ءَ یک لچہ ئے بلوچی ءَ نبشتہ کتا، پدا اردو ءَ ایشی ءَ را ترجمہ کتا۔ حلیمہ، زندگی کے سارے رنگ تمہاری آنکھوں میں جاگ رہے ہیں اور تم سو رہی ہو۔ کوہساروں کی مترنم آبشاریں بہار کے رنگوں کی طرح تمہارے باطن سے جھانکتی ہیں۔ تو اس مسکن کے سبزہ زاروں کو اپنے اسلاف کی محبتوں کی طرح معطر بنا رہی ہو۔ تمہارا قد فلک نژاد لوری ہے اور تمہاری گراں خوابی زمین سے کیا گیا عہد ہے۔ ببخشے۔ حلیمہ، جب تم نے آنکھیں موند لی، سورج کو بھی نیند آنے لگی۔ سورج کو بھی نیند آنے لگی۔ آ کہ محبتوں کے قبر کے سرہانے رات ابھی تک جاگتی ہے۔ اپنے ستاروں جیسے اشک بہا دے، اپنے ستاروں جیسے اشک بہا دے، تمہارا نامکمل دوچ کبھی کبھی کٹیر سے باہر نکل کر تمہاری پیشانی پر قوس قزح کی طرح بکھرتا ہے۔ تو کیسے سو سکتی ہو؟ حلیمہ، زندگی کے سارے رنگ تمہاری آنکھوں میں جاگ رہے ہیں اور تم سو رہی ہو۔ دستونک۔ موسمانی گواتاں گور باں۔ بلوچی گور بیگ نا۔ موسمانی گواتاں گور باں، من گوں کونجاں ہم سفر باں۔ من گوں کونجاں ہم سفر باں۔ دار اسپے نوکیں زینا، نوکیں زینا۔ دار اسپے نوکیں زینا، نند لالے ہلکا سر باں۔ دار اسپے نوکیں زینا، نند لالے ہلکا سر باں۔ من شوہازا آ پریے، من شوہازا آ پریے، کوہ کاپا در پہ در باں۔ کوہ کاپا در پہ در باں۔ رند پولاں من ترا بل، رند پولاں من ترا بل، جند شوہازا گسر باں۔ جند شوہازا گسر باں۔ عشق دانائی ءَ پہماں، عشق دانائی ءَ پہماں، وہدے ساری ءَ چہ در باں۔ عشق دانائی ءَ پہماں، وہدے ساری ءَ چہ در باں۔ لڈ و بار و سرگرانا، روچ جندے لوگا سر باں۔ لڈ و بار و سرگرانا، روچ جندے لوگا سر باں۔ سنگ و لٹے کہ نہ سگاں، سنگ و لٹے کہ نہ سگاں، پرچیا ماں بر و بر باں۔ سنگ و لٹے کہ نہ سگاں، پرچیا من بر و بر باں۔ اے و پاہوالے گوشیت رب، اے و پاہوالے گوشیت رب، اودا ہم من درگزر باں۔ ہسٹری منت وار۔ میکر بلوچی۔ منت وار۔